What's good, YouTube man? Welcome back for another video with your boy Mikey Man. So for today's video, we got the Dean Kanan 16. So for today's video, we checking out the Dean Kanan 16 X Lago Thor. Feel me? So we about to check this one out. If you're new to the channel, please make sure to drop a like, subscribe to the channel. If you're watching this video from Algeria, thank you for showing love to the channel. And without further ado, let's check this one out, man. It's key. اللي شاف الموت يستقلع بالحمام واللي غضب الزمان يتونس بالظلمة ظلمة جبادة جلابة عشرة ديوبة تلمو ديوبة صدقو ديوبة ديوبة في الغابة عصابة نصابة لعبة قاع تحت الرقابة والبابا كيدور خبي الشي مستور رجع حفار القبور تجري تجني الغابة عصابة نصابة لعبة قاع تحت الرقابة وين بابا كيدور خبي الشي مستور رجع حفار القبور تجري تجني قوتك بيدك شاري موتك قيس الاتو فوتك لي من تسمع صوتك حاضر والمحضور زيد دقة في الكور هارب من زنزانة اخوك سلطان من الصور كلمي شي بجوانة واللي جاتو سخانة نتشكولو تاشدور شبيبة زعفانة مدبالة غضبانة نسهر من الكور اللي بقى شيدك وانا رايح بالايد انا حيفي وسط القبور هدو يا شاف السنة وين عينو فرحانة نسك حلو بالزور دي دين كانو ساس من الصحراء للبور ترافيكو في الساحل ولي ضلافيك دنور حنا راسا اي برو دي دين is actually fire like what هدو يا شاف السنة وين عينو فرحانة نسك حلو بالزور دي دين كانو ساس من الصحراء للبور ترافيكو في الساحل ولي ضلافيك دنور حنا راسا خطيرة بضاعتنا في الديرة صاحبيني كتأشيرة نزربو تيدور نقلب بالميدة هرد الفلوكة نايضة قلب ونهضر سيدة تجيب غير صداع الراس حنا نحكو فايدة تا القايد والقايدة فتا قانون اللعبة اللي ما يصليش على الراس نقلب بالميدة الفلوكة نايضة ونهضر سيدة تجيب غير صداع الراس حنا نحكو فايدة تا القايد والقايدة فتا قانون اللعبة اللي ما يصليش على الراس ماني قلواش ماني زفاف حنا سلالة ولا ريك شباب ربي في القلب موني في الراس طبيب هنا يخدم حراف wait this Lago that's Lago قانون اللعبة اللي ما يصليش على الراس ماني قلواش ماني زفاف حنا سلالة ولا ريك شباب ربي في القلب موني في الراس طبيب هنا يخدم حراف الاعراف معاك العراب شو غير الصراب كي صحرا نيفاضا من بلاد الطالب ولا نسوم يا جنور الصليب يقولوا الله غالب العين اللي فيقوا مور المغارب قالوا لي ليكيب اوفر من ليكيب لي فودو شاعلين وانا نطفي فيهم شرحت تلفي وقت كلش فيه مات ما قاسوش البومباب قاسهم لا طراب ما عاشوش الراب ما صلحوش تريب ما عرفوش اللار قاسهم غير الخلوي ما فهموش دليل معزوم معاني شخطه في البيت ولا ميلو مية دراري تباصيو البغله مكريه شريعه منسيه حكومه مديه معليش ميزيليه بلاسيه بلاد الميزيليه يا لاسكا طريق الموجات ديك لهم في لاسيد الاركولوجيك بواسي ماجيك سوموشيت ما دير ديك لي تقرات تبديك خمامك بازيك ميلونج بطونيك لي سكويك نرد باش نعجب تمنيك راجل برا والحرفة في الراس حقيقة مرة القلب في لاكاس طاير برا طلع قلب في لاشاس عندي احساس ونعرف الناس فوتها وتوباس الحر من الفاس نقلب بالميدا هرد الفلوكا نايضة قلب ونهضر الزايدة تجيب غير صداع الراس نحكو فايدة تا القايد والقايدة فتا قانون اللعبة اللي ما يصليش على الراس مارطو نقلب بالميدا الفلوكا نايضة والهضرة الزايدة تجيب غير صداع الراس حنا نحكو فايدة تا القايد والقايدة فتا قانون اللعبة اللي ما يصليش على الراس مارطو راني خاطيكم ديديكاس لي زوم لي جنبي الدار
دوزنا ما بردناش وجمع من طريس فطارو شي الفاس ندير قارو لابات عين الحمارو شي البور ديق الدارو يلتنش في قطارو سازارو كات قيطو بوزار مدينة معروف مربين عليا هاتري بور جابتني لبا كوموندون دبور العالمية ميزان ثقيل جودة والنوئية ابانيرو في السامفونية نغلط نستغفر الله يفوبيا هو معاه وينها فيا Oh my god. Jeez. Yo, the Dean Cannon 16 is fire. Anyway, man, that's it for today's video. That's it for the Dean Cannon 16. Hold on, give me a second. Yeah, that's it for the Dean Cannon 16 X Lago Door. Let me know what you guys think about it. Please make sure to drop a like. If you like the video, drop a dislike if you didn't like it. And let me know why you didn't like the video. But without further ado, I'll catch you guys in the next one. It's your boy, Mikey. Peace. Bell say CD ain't wearing no beat. I'm in the woods throwing Eminem beats. When a nigga spin all I know is get feet. Smoking on size, I ain't smoking on G. She know her minutes are quick. One thing you change about the world. What would it change? I'd make people not hate each other because of their religion, because of their nationality, because of any stupid reason. If we could abolish hatred, we live on this gorgeous planet. There's a character I wrote called the Silver Surfer, and I always had him making those kind of remarks, philosophical things about, he was from another world. And he said, why don't we realize we're on a planet that gives us everything, food, beautiful weather, sun, everything. Why don't we enjoy it? Why do we spend time fighting and hating each other? Then I'm busy, this shit can get tricky. On tour in Philly, they poppin' they willy. Been made a milli, a bitch can't get near me. She told me she love me, I text her back illy. That night is shorty, that's all of our shorty. So if she get pregnant, we goin' on Maury. Hit when I'm horny, then dip in the morning. She cute, but she boring, you love her, you corny.